بسم الله الرحمن الرحيم. صلى الله على نبينا وعلي صلى الله عليه وسلم صلاة وسلام عليك يا رسول الله يا حبيب الله صلى الله عليه وسلم. پہلی رات پہلی تبوک آیا تمام عجیب عامل کوئیو نیزہ نشان انہی جگہیں کا سنی میرا جی بدی و بیمان ماغو ماغ ماتمام بس دیزی میرا جی بیرات بار پیارا لسکر سب لڑی سمر سٹھ ساتھی پوج کوئی چانگی ماتی چلی امام گھوٹ دی کربلا میر اڑا مرد کیا مدی کافر کیا کری کربل دے میدانی تری رات تنی وڈے آیو علی یا امام کی جان میں بشار شیر بنی بایاں فرا تو بیشت میں گھما تو گلیا گلی منو مبارک مرا فاطمہ مکو شار سولی کرام تو دسیا جی کامی کام مہمہ نایو علی وارستی جا ولی امی میں دیرا جی جائے چوتھی رات چودہ نمی گرو فدا یو گرو اللہ اکبر جی نعرے سے چلی یلو تو یجی جزی ان جائے مجھے کبھی علی آدھو فورا ویدی فورا سروی مامنائی پنی رات پہلوان اکلا تبو کنا تمام حکم اللہ جیسے فریائیو انہی جائے نشان انہی جاڑن کا سنی میرا جیسے بڑی گا بیمان ماغو ماغ ماتان دس دیلی میرا جیسے چھین رات چھنی چھا کاف دو کارا اچھاڑے واگے چھے مجھے نکلوں تے مارا پڑی سوئے سپارا سید سریا سید سے ستی رات سبحان اللہ آمیوں سے جو سوائیوں جیسی کافلا قریب جا ہے ہنہاریوں بچاڑی باڑی رچے وائد گر ودا یدوں پڑی من جو بدایوں سید سریا سید چے اٹھی رات انور سردی آیا سلطان وہ نفسی ذائقت موت ناری کیوں لکان یہ مجالر امام انی میں گرا دی جائے نوئی رات لی جا فرید لیے آیا یہ جڑ سے نور جا کبھی بھی گیا اے اے دوشن جا سچی بی بی جایا تریاں قربان کایا علی تو ہی اولاد دے دوئی رات دیرا دیرے نکھیں سر دو سر صفان امام حسین وحن جمیل بی جن سندہ جان ستو سر سید جو پڑھو تی کاف والقرآن مجھا نا جائی ماں